تہند مش پن خدا ون کنس تم ام زون پن پان مرز قادی یہ مرز قادینس عقیدت پہ جلدی کر دعوا یس یوتہ ناس تو تھک آسکن پشمان تس تیوتہ باو فاروق یس یوت مل تس تیوت باو یس یوتہ پھک گاند تس تیوتہ چیری باو نہ مومن ہے نہ مومن کی امیری رہا صوفی صوفی حض ہا یم کت گئی صوفی یہ اس آرجنل صوفین متعلق تہ بیان دمو کر ات کتھ گئی جند گئی گئی جند گئی یم گئی تم جند گئی جند گئی توہین کرن دین اللہ تعالیٰ کرم رسوا کیا ون یہ بدترین انسان مے چھو نبی یون کنس تل امی مرز قائس قادیانی سی پن پان کور کھڑا وہ دن دور نہیں کیا پر شکر ہنا تھونا رس کھنڈ گیپ نت کور ام بدترین انسان سیت سو نوت دعوا تہن مش پن خدا ون کنس تل ام زون پن پان مرز قادی یہ مرز قادینس عقیدت پہ جلدی کر دعوا گئی جند گئی نہ مومن ہے نہ مومن کی امیری رہا صوفی گئی روشن ضمیری خدا سے پھر وہی قلب و نظر ماں ابو بکر جیسا قلب ابو ہریرہ جیسا قلب عبداللہ بن عمر جیسا قلب عمر بن خطاب جیسا قلب عثمان غنی جیسا قلب اور نظر تمن صحابن جیسا قلب اور نظر یمو جانورن ون سرفن تو گنسن پنن واجن مزو جو واپس اشو نبی سن صحاب اس صحابی جیسا قلب اور نظر یمس فاش پیٹ ونک کار انکار نبی اس زندگی بخشوئی دبن ہزار جانے قربان لیکن نبی سے انکار ہم سے نہیں ہوگا سچک دوہس کرن ساس لٹ بیچک ون یہ تیت امتی چانی خدا سے پھر وہی قلب و نظر مانگ نہیں ممکن امیری بے فقیری توکل کرن یہ صادقین ہز عبادت مخلصین ہز وات اللہ تعالی ہچنائش پن انبیاء کرام اولیاء کرام اولیاء کرام گئی گڈنک اولیاء کرام یمی امت حضرات صحابۃ الکبار رضوان اللہ تعالی علیہم اجمعین یت شیطانس ونن ولی ولی اللہ فاروق اعظم اس کوٹ دیوان یمس قمیض ہندس نالس مل آسے یت یس یوت مل تس تیوت باو یس یوتہ پھک گاند تس تیوتہ چیری باو یس یوتہ ناس تو تھک آسکن پشمان تس تیوتہ باو فاروق اعظم اس کوٹ ماران ژے کیاز قمیض مل ژے کیاز تھرنس مل ژے کیاز قمیض ناصاف ژے کیاز مشک یوان تمن اس وسان کوٹ سانین یمن بیوقوفن چھ سجدہ وسان کرن وال تہ بیوقوف اور پکن وال بچار تم پاگل تمن ہیکو نہ کیہ ونت اس ننگے پوک سہ مجنو یم چرس چو سہ پاگل تمس ماج بچارس پائی چرس کیا گو سگریٹ کیا گو مگر بد قسمتی یہ ہے اور المیہ اور لمحے پھگیا یہ ہے اصل چھ کرن پاگل سجدہ اولیاء کرامن سلسل وار مومنینن امیک حکم بذریعہ کتاب اللہ توکل چھ ایمان سہ صفت یم کس بنیادس پہ پور انسانیت تہ قائم کیا یل ثی مز توکل آسہ تیل کرکھ ثہ دفترس مز رشوت ورائی کام یل ثی مز توکل آسہ تیل کھیکھ نہ ثہ سود یل مولویس توکل آسہ تیل رٹ نہ یہ نقد تہر تہ بر چندس یل امامس توکل آسہ تیل کھی نہ یہ خیرات ژتجی امس تہ پچوار کس ناوس پہ تیل اس ون قرآن ان صلاتی و نسکی و محیا و مماتی للہ رب العالمین
آج ونان مولوی نہ حض نقد تی یت چندس جنس تی یت چندس صدقہ یت چندس زکات تی یت چندس خیرات تی یت چندس سوری مینس چندس اگر امس توکل آشی یہ کھی نگر لوہ بت تیل کی دبی میون رزاق چھ پروردگار یمن ون سیوت صاف کت نہیں جی یہ غیر شرعی طرز اور طریقہ ہے.